دی سک اچ سکدے پئے ہیں، جیندے ہیں نہ مردے۔ وقت دا ویلݨا ویلی ویندے، نئیں پئے سید سنوردے۔ تیں نئیں سوچا نازش کوں ہک وار دیدار کراواں۔ کتواں سال اے تیݙے شہر اچ پیندیں وقت گزردے۔ نفرتیں دی منڈی وچ مہمان ہیں استاجی۔ نفرتیں دی منڈی وچ مہمان ہیں استاجی۔ ظرف آلے بندیں دے اڳوان ہیں استاجی۔ کہیں دے بارے غلط گمانیاں لوک کریندن کیویں، لوکیں دی ایں سوچ توں حیران ہیں استاجی۔ اور ساݙے بارے سوچݨ والے کیا کجھ یار سچیندن، اساں وی تاں جیندا جی انسان ہیں استاجی۔ اور ساݙے اندر اڄ تئیں اونویں خالی قبراں لاتھین، نازش میلے بندیں دے غستان ہیں استاجی۔ میݙے اندر اتنا سوچاں سوچیں دے انبار، میݙے اندر اتنا سوچاں سوچیں دے انبار، میݙے اندر اتنا خواہشاں ہک نی پوری تھئی۔ میں ہاں حضرت نوح دا نوحہ، میݙے ساتھی چند، میݙے ساہ دے راہ پتھریلے، میݙے اندر سیک۔ میݙیاں سوچاں گنگیاں ٻاتیاں لب تے اے فریاد۔ میں ہاں رب دے نیڑے نیڑے، میݙا کہیں نال کیا۔ چوڑو چوڑ بدن ہے میݙا، میں ہاں ہک مزدور، میں دنیا توں دور۔ اور کہیں منافق کوں ہتھ ملاوݨ توں پہلے سوچے کہ چرس ٹھیک ہے، شراب ٹھیک ہے، حفیم ٹھیک ہے، خراب لوکیں توں ٹھیک شے ہے۔ کہیں منافق کوں ہتھ ملاوݨ توں پہلے سوچے، اے چرس ٹھیک ہے، شراب ٹھیک ہے، حفیم ٹھیک ہے، خراب لوکیں توں ٹھیک شے ہے۔ اور خرابی اندر دی ہوندی کینی، خدا دی پکڑ وی سوکھی کینی۔ شعور والو شعور ݙیوو، منافقت دی وبا توں بچو، منافقیں دی ادا توں بچو، خدا دے بندے سزا توں بچو۔